کراچی ءَ وش نیوز ءَ تران کنان ءَ سابق ایم این اے محمد اسلم بھوتانی ءُ پریس کلب ءِ سابق صدر امتیاز فاران ءَ گوشتہ، وش نیوز بلوچی یکیں چینل اِنت، وش نیوز تیوگیں دنیا ءَ چارگ بیت، وش نیوز ءَ چہ اشتہاراں زبہر کنگ بیتہ۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان بنجاہی کابینہ، سپریم کونسل، ایگزیکٹو کمیٹی ءِ ہوار دیوان ءَ فیصلہ کنگ بوتہ۔ تیوگیں صوبہ ءِ سرکاری اسپتالانی او پی ڈیز ءِ بائیکاٹ برجاہ ایں، ایمرجنسی انڈور آپریشن تھیٹر ءُ ایدگہ ہژدری طبی خدمات دیگ باں۔ کیچ ءَ امن ءُ امان ءِ جاور ہال ءِ درگت ءَ 30 روچانی واستہ دفعہ 144 نافذ کنگ بیتہ۔ اے نیام ءَ تیوگیں شہر ءَ جلسہ جلوس، اسلحہ نمائش ءِ سرا بندش جنگ بیتگ۔ بلوچستان ءِ ضلع مستونگ ءِ گرین بیلٹ ہاسیں وڑ ءَ کھڈکوچہ ءِ دمگ وتی سرسبز ءُ شاداب پل ءِ باغات ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ منفرد ایں۔ اے باغات نہ ایوک ءَ دمگ ءِ خوبصورتی ءَ گیشی کناں، بلکہ بازیں مردمانی روزگار ءِ ہم وسیلہ ایں۔ کراچی ءِ دمگ ملیر ءَ ابراہیم حیدری لیبر کالونی جائیداد ءِ جیڑہ ءِ سرا چک ءَ وتی سنگت ءِ ہمراہ وتی کماش محمد اقبال کشتگ۔ ملزماں ویل ءِ ڈنگی ءِ رنگ دیگ ءِ کوشش کتگ، بلے پولیس ءَ ٹیکنیکل شواہد، چیریں معلومات ءِ کمک ءَ کوش ءِ جیڑہ گیشینتگ۔ سانگھڑ ءَ ٹنڈو آدم ءَ وتی چار چکانی بازیاب نہ بیگ ءِ سرا زالبول سیما خاصخیلی ءَ سٹی تھانہ ءِ دیما زہرشانی درشان کتگ۔ مبینہ وڑا وتا پیٹرول پر ریتکگ ءُ وت کشی کنگ ءِ کوشش کتگ۔ زالبول تشویشناک جاور ءَ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیر دستی ءَ وزیر اعلیٰ ہاؤس سندھ حکومت ءِ ڈیجیٹل بدلی ایجنڈا ءِ تہا دو ہاسیں پروگرام برجم دارگ بوتگ۔ اے موہ ءَ سندھ کابینہ ءَ اعلیٰ سرکاری افسران ءِ واستہ گوگل جیمنی اے آئی ءِ تربیتی نشست برجم دارگ بیتگ۔ اسحاق ڈار ءِ سروکی ءَ زالبولانی بابت ءَ او آئی سی نومی وزارتی کانفرنس برجم دارگ ءِ واستہ اعلیٰ سطح ءِ کمیٹی دیوان بیتگ۔ کانفرنس ءِ تیاری ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا پاکستان 12 13 جولائی اے کانفرنس ءِ مہمان داری ءَ کنت۔ بنجاہی بیپار ءِ وزیر جام کمال خان ءَ گوشتگ، سرکار ناقابل تجدید توانائی، نوکیں ٹیکنالوجی، انفراسٹرکچر ءِ پڑاں درملکی سرمایہ کاری ءَ وش اتک کنت۔ سرمایہ کارانی واستہ پلگاریں، مھکمیں بیپار دوست ماحول ءِ فراہمی ءِ واستہ پرعزم ایں۔ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ قیدیانی لڑ ءَ 6 ماہی تبادلہ کنگ بوتگ۔ ترجمان دفتر خارجہ ءِ ردا اسلام آباد ءَ نیو دہلی ءَ ہائی کمشنر ءَ لہڑ دیگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ رجسٹرڈ سیاسی گلانی کچ 167 بوتگ۔ الیکشن کمیشن چار سیاسی گلانی انٹرا پارٹی گچین کاری تسلیم کنگ ءِ واستہ الیکشن کمیشن ءَ چاریں گلاں انٹرا پارٹی انتخاب باضابطہ نوٹیفکیشن شنگ کتگ۔ مونسونی گوات ملک ءِ تہا داخل بوتگ ءُ چرشی ءِ زیر اثر کراچی ءَ ہور ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ارلی وارننگ سینٹر پیش گوئی ءِ ردا مروچی ءُ باندا موسم جمبر ءُ ساچان بیت، چشکہ ہور شنزگ ءُ تیز گوات کشگ ءِ گمان ایں۔ کراچی ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی مقتول علی مرتضی ءِ لوگ ءَ سر بوتگ۔ گورنر سندھ نہال ہاشمی ہم سروزیر بلوچستان ءِ ہمراہ موجود بوتگ۔ سروزیر بلوچستان دشت ویل ءِ مذمت کتگ۔ اے موہ ءَ میڈیا ءَ گپ کنان ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ، مقتول ءِ جنوزامیں علاج ءُ چکانی 16 سال ءِ وانگ ءُ زانگ مفت دیگ ءِ جار جنگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ بلوچستان سیمسرانی سرا افغانستان ءَ آیوکیں چار ڈرون سوبمندی ءَ گوں جتگ دور داتگ۔ I S P R ءِ ردا 30 جون ءَ افغان طالبان رجیم ءِ نیمگا زیر کنٹرول دمگاں ناشرکار گلانی سروکی ءَ ڈرون پاکستان ءَ دیم داتگاں۔ آ پاکستان ءِ فضائی دفاعی نظام ءِ نشاندہی ءَ پد تباہ کنگ بیتگاں۔ آواران ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ چیردستی ءَ قبائلی جرگہ برجم دارگ بوتگ۔ آئی تہا گورنر بلوچستان، کور کمانڈر بلوچستان، قبائلی عمائدین، منتخب نمائندہ ءُ دمگی مردم ساڑی بوتگاں۔ میر سرفراز بگٹی ءَ اے گپ پدر کتگ کہ امن دژمن عناصر ءِ ہلاپ بلا امتیاز کاروائی برجاہ داریت۔ خاران ءَ دزی ڈنگی ءُ سلاہ ءِ زور ءَ روچ رحمانی ءِ دکان ءِ لٹ ءُ پل ءِ ویل ءِ ہلاپ خاران بازار دومی روچے کہ سرجم ءَ بندے، دراہیں کسانیں مزنیں بازار، مارکیٹ، مالیاتی ادارہ بند انت۔ لاہور ءِ دمگ کھانہ ءَ ٹیوشن سینٹر چھت کپگ ءَ چہ 14 چک بیران، مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ انفورسمنٹ انسپکٹر نشتر زون ءِ مدیت ءَ درج کنگ بوتگ۔ اے تہا غفلت ءُ لاپرواہی ءِ سبب ءَ قیمتی جان ءِ ضیاع دفاع ہوار انت۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا چمن ءَ ہم گرم ءِ ترندی گیش بوتگ۔ ترندیں گرم ءَ دگ، گلی، سناٹے انت، چشکہ مہلوک لوگ ءِ تہا محصور انت۔ دکی شہر کراس ءِ نزیک لین ءِ گریڈ اسٹیشن ناشناسیں سلاہ بندیں مردماں تعمیراتی کمپنی ءِ مشینری ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ دو مشینری آس جتگ، چرشی سبب ءَ دوئیں قیمتی مشین ستکگ انت، جبکہ ارش کنوک تچگ ءَ سوبمند بیتگ انت۔ سینئر سیاستدان لیفٹیننٹ جنرل ریٹائرڈ عبدالقادر بلوچ ءَ پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ، خاران بسیمہ روڈ منصوبہ قومی اسٹریٹجک ارزشت داری، ملک ءِ دیمروی ہما وہد ءَ حقیقی قومی دیمروی بی، وہدے ایشی ءِ ثمرات ملک ءِ ہمک دمگ ءَ سر باں۔ سانگھڑ ءِ دمگ ٹنڈو آدم ءَ فوجی موڑ ءِ نزیک ءَ پولیس ءَ 28 سالی علی گل ءِ لاش دست کپتگ، آ کہ سراج کالونی ءِ جاہمنندے۔ ہالانی ردا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ لاش ہسپتال ءَ سر کتگ۔ کراچی ءِ دمگ اورنگی ٹاؤن گوسیا کالونی ءَ تیرگواری ءَ مردمے بیران، دو راہگوز ہم ٹپی۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار فیصل عباسی ءِ نام ءَ چہ بیتگ۔ آ سی بی او 20 ءِ دمگ صدر بوتگ۔ ٹپی بوتگیں دوئیں مردم طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ محکمہ موسمیات ءِ ردا 1 جولائی ءَ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک بیت، جبکہ وسطی ضلعاں ترندیں گرمی ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ژوب، شیرانی، کوہلو، نصیر آباد، ہرنائی، سبی، موسی خیل، بارکھان، ڈیرہ بگٹی، خضدار ءُ کشگورے دمگاں ہور بیت کنت۔ فٹبال ورلڈ کپ راؤنڈ آف 32 ءَ میکسیکو ءَ ایکواڈور پروش داتگ۔ میکسیکو ءَ ایکواڈور 2-0 ءَ چہ پروش داتگ۔ میکسیکو ءِ نیمگ ءَ ہچ نونساولی ءُ ہیمینیز ءَ دومی گول کتگ۔ اے گپ قابل ذکر اِنت کہ میکسیکو 40 سال ءَ پد پری کوارٹر فائنل مرحلہ ءَ کوالیفائی کتگ۔